أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر بسم الله الرحمن الرحيم قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد الله أكبر آمنا بالله صدق الله مولانا العلي العظيم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين إلى شرف النبي صلى الله تعالى عليه وسلم وعلي وأصحابه الكرام وإلى أرواح أبائنا وأمهاتنا جنازة أستاذنا ومشايخنا خاصة إلى إمام طريقة جواب الدين نقشبند Hazreti Hüseyin Abdullah Efendi Dastani ve Mevlana Sultan Evliya Seyyidina Bibina Sayhuzzaman Muhammed Nazim Al-Hakkani ve sair-i sadatina ve sündekiyyun el-Fatiha. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته إن الله وملائكته يصلون على النبي يا Rasulullah
الحمد لله نستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له الحمد لله الذي هدانا للإسلام وما كنا لنهتدي لولا أن هدانا الله نشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا مثيل له في علو شأنه وعظيم سلطانه ونشهد أن سيدنا وسندنا ومولانا محمدًا عبده وحبيبه ورسوله أرسله من أرجح العرب ميزانًا وأفصحها بيانًا فأوضح الطريقة ونصح الخليقة صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وأولاده وذريته وخلفائه المهديين من بعده ووزرائه العاملين في عهده خصوصا منهم على الأئمة خلفاء رسول الله على التحقيق أمراء المؤمنين حضرات أبي بكر وعمر وعثمان وعلي ذوي القدر الجلي وعلى بقية الصحابة والتابعين رضوان الله تعالى عليهم أجمعين أيها المؤمنون الحاضرون اتقوا الله وأطيعوه إن الله مع الذين اتقوا والذين هم محسنون O Muslims, believers, we have been honored that we have remembered and observed the holy birthday of Prophet sallallahu alaihi wasallam in the last months of Rabi'ul Awwal. And this will remind us how much Allah subhanahu wa ta'ala was generous with us to create us from Ummatun Nabi sallallahu alayhi wa sallam, where he said, Kuntum khayra ummatin ukhrijat linnas, ta'muruna bil ma'roof wa tanhawna anil munkar. You are the best ummah that I have sent to humanity, calling for good and prohibiting bad. And today, we have to think that Allah said in Holy Quran also, إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهِ فَاتَّبِعُونِ يُحْبِبْكُمُ اللَّهِ. If you really love Allah, follow me, follow my way, follow my sunnah, Allah will love you. And Prophet sallallahu alaihi wasallam has showed us in many of his ahadith the way how to come to Allah subhanahu wa ta'ala and to how to come to his beloved Prophet Sayyidina Muhammad alayhi afdal salatu wa salam. And with what he said, it has to affect
it has its own effect on us. Where I will quote this hadith of Prophet sallallahu alaihi wasallam and Ibn Umar. He said, سمعت رسول الله صلى الله عليه وسلم يخطب وهو يقول لا تنسوا العظيمة. I heard Prophet sallallahu alaihi wasallam speaking, advising the people, sending the message for humanity. He said, oh people, don't forget the two great events. Don't forget two things in your life, major things, that you are, every one of you is going to face it. If we forget them, we are losers. If we don't forget them, then we are winners. And Sahaba wants to hear what Prophet ﷺ wants to say. They said to him, Ya Rasulallah, kunna wa mal azimatan ya Rasulallah. What are these two great things that you are mentioning, Ya Sayyidi, Ya Rasulallah? Qal, he said, and everyone is paying attention, he said, Al-Jannatu wa-Nar, heaven and hellfire. Don't forget them. One day, you are going to be asked. We are going, all of us, to be asked what we have done. And Allah subhanahu wa ta'ala going to judge us. All prophets will be trembling in Allah's presence. And they come to Sayyidina Muhammad sallallahu alayhi wa sallam for his intercession. And Prophet is telling us, think well, O people. Allah gave you mercy and Allah sending his awareness to you to tell you there is also punishment. You have to be careful to balance between them. Qala al-jannatu wa-nar. That there is hellfire and there is heavens. وَذَكَرَ رَسُولُ اللَّهِ مَا ذَكَرَ ثُمَّ بَكَى. And Prophet ﷺ mentioned whatever he was mentioning. And he said, ذَكَرَ مَا ذَكَرَ means no limit of what he has mentioned to them, to Sahaba. ثُمَّ بَكَى. Then he began to cry. Prophets that Allah said, وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ, we have sent you mercy for humanity, was crying. حَتَّى جَرَى أَوَائِلُ دُمُوعِهِ جَانِبَيِّ الْحِيَتِهِ. He was crying in the way that the beginning of his tears were reaching his beard and dripping down through his beard from his eyes, means he was crying a lot. ثُمَّ قَالَ, and then he said, والذي نفس محمد بيده لو تعلمون من علم الآخرة ما أعلم لمشيتم إلى الصعيد. I swear by Allah subhanahu wa ta'ala, I give an oath that if you know from the Akhirah what I know, from the knowledge of Akhirah what I know, you would have left the city and run to the village. Run to a place that it is far from everyone, ila Sa'id. That is, in that time it was the desert. You go to the desert, roaming around, seeking Allah subhanahu wa ta'ala forgiveness. فَلَحَثَيْتُمْ عَلَى رُؤُوسِكُمُ التُّرَابِ. You would have thrown on your head all kind of sands and soil and dirt that you can pick up from your hand. Out of crying, out of this feeling of fear from Allah subhanahu wa ta'ala. When someone dies in a place, you feel the whole house, the whole people, the whole family are crying. What about in the day of judgment, Allah saying, Al-Jannatu wa-Nar, heavens and paradise, heavens and hellfire. O Muslims, سمعت عن أبي ريحانة صاحب النبي صلى الله عليه وسلم. He said, one of his Sahaba, أبي ريحانة, said, قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول. He said, I heard Prophet صلى الله عليه وسلم is saying, لا ترى النار عين بكت من خشية الله. No way fire will see someone who was crying from Allah's loves and from Allah's fear. The tears are very difficult to come from the eyes.
Prophet sallallahu alaihi wasallam encouraging the Sahaba always to have tears in their eyes, that Prophet sallallahu alaihi wasallam was crying. وَلَا عَيْنٌ سَهَرَتْ فِي سَبِيلِ اللَّهِ. And also he said, even an eye that is working for Allah fi sabilillah, means someone that fi sabilillah has many meanings. Someone who is not sleeping at night worshipping, it's fi sabilillah. Someone who visiting a sick person is fi sabilillah. Someone who is staying and doing something for the benefit of the ummah is fi sabilillah. O Muslims, that is Prophet sallallahu alaihi wasallam is giving us what we need to know and what we need to learn. And also Muhammad bin al-Hussein said, حدثنا الضحاك قال قيل للحسن إنها هنا قوما إذا استمعوا القرآن بكوا. They said to Sayyidina al-Hassan, the grandson of Prophet sallallahu alaihi wasallam, that Ya Sayyidina al-Hassan, there is a group of people here, whenever they hear the Quran they are crying. إِذَا اسْتَمَعُوا الْقُرْآنَ بَكُوا حَتَّى تَعْلُوا أَصْوَاتَهُمْ. And when they're from their crying, you can hear their voices in crying. What he said, فَقَالَ الْحَسَنُ. And Sayyidina al-Hasan said, لَمْ يَزَلِ النَّاسُ عَلَى ذَلِكَ يَبْكُونَ عِنْدَ الذِّكْرِ وَقِرَاءَةِ الْقُرْآنِ. He said, for sure, people till Judgment Day, till whenever, as much as they are doing zikr, they are crying. As much as they are reading Quran, they are crying. O Muslims, I will not be too long. We have to be very careful in our lives. And Allah subhanahu wa ta'ala honored us to be in the presence of our Shaykh. May Allah give him long life. Amen. And may Allah subhanahu wa ta'ala bless him. Amen. And give from his blessing, share with us, inshallah. أقول قولي هذا وأستغفر الله العظيم لي ولكم ولسائر المستغفرين فيا فوزا للمستغفرين أستغفر الله. الحمد لله حمد الكاملين والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا ونبينا محمد وعلى آله وصحبه أجمعين. تعظيما لنبيه وتكريما لفخامة شأن صفيه فقال عز وجل من قائل مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد الناهي أمته عن دار الجحيم مفخر العرب والعجم مولانا ومولى العالمين المحترمين سيدنا أبي القاسم محمد يا أيها المشتاقون نور جماله والمحتاجون شفاعته صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم في العالمين إنك حميد مجيد. وبارك اللهم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على سيدنا إبراهيم وعلى آل سيدنا إبراهيم في العالمين إنك حميد مجيد. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات واغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم يا أرحم الراحمين. اللهم انصر الإسلام والمسلمين وأعز كلمة هذا الدين وأذل الشرك والكافرين إنك على كل شيء قدير وبالإجابة جدير. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وأدخلنا الجنة مع الأبرار برحمتك يا عزيز يا غفار يا كريم يا ستار يا رب العالمين. وصلى الله على سيدنا ونبينا محمد وعلى آله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون. أقم الصلاة.
Allahumma salli ala Sayyidina Muhammad wa ala Sayyidina Muhammad wa barik wa sallim. Allahu Akbar. Ashhadu an la ilaha illallah. Ashhadu an la ilaha illallah. Ashhadu anna Muhammadan Rasulullah. Ashhadu anna Muhammadan Rasulullah. Hayya ala salati, hayya ala salati, ala falah, hayya ala falah. Allahumma salli, la ilaha illallah. Allahu Akbar. Allahu Akbar. Bismillah ar-Rahman ar-Rahim. Alhamdulillahi Rabbil Alameen ar-Rahman ar-Rahim. Malik Yawm al-Din. Iyaka na'abud wa Iyaka nasta'in. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين؟ أليس الله بأحكم الحاكمين؟ الله أكبر. الله أكبر. سمع الله لمن حمده. الله ولك الحمد. الله أكبر. Allahu Akbar. Allahu Akbar. Allahu Akbar. Allahu Akbar. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين؟ فذلك الذي يدعو اليتيم ولا يحض على طعام المسكين. فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون. الذين هم يراءون ويمنعون الماعون. الله أكبر. الله أكبر. سمع الله لمن حمده. الله ولك الحمد. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. لا إله إلا الله. لا إله إلا الله. لا إله.
وسلم أستغفر الله أستغفر الله أستغفر العظيم الكريم الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه توبة عبد الظالم لنفسه لا يملك نفسه موتا ولا حياة ولا نشورا اللهم صل على سيدنا محمد Alhamdulillah, Alhamdulillah, wa salatu wa salamu ala Rasulillah, Sayyidina Muhammadin Nabi Lummi wa ala Ali wa sahbihi ajma'in. Allahumma ya Rabbana ya Rabbal Alameen. Allahumma ya Rabbana ya Rabbal Alameen. Allahumma ya Rabbana ya Rabbal Alameen. Bihaqqi Muhammad wa Ali Muhammad. Bihaqqi Habibika al-Mustafa sallallahu alayhi wa sallam. Aghithna ya Allah, ya Allah, ya Allah. يا حي يا قيوم يا حنان يا منان يا قديم الإحسان يا رب العالمين يا الله اللهم أسقنا الغيث سقيا رحمة ولا تجعلنا من القانطين اللهم بحق جمال وجهك الكريم وحق جمال وجه رسولك سيدنا محمد صلى الله عليه وسلم أنزل المطر علينا وأغثنا يا الله يا من يغيث الوراء من بعد ما قنت ارحم عبيدا كف الذل قد بسطوا واستمطروا غيثك المعهود فاسقهم غيثا يريهم رضا ما شاب او سخطوا ان البائم اضحى الجد مرتعها والطير اصبح للحصباء يلتقط فعامل الكل بالفضل الذي الف يا عادلا لا يرى في حكمه شطط فانت اقرب مسؤول تمد له يد العصاة وان جار وإن خنتوا اللهم أغثنا غيثا مغيثا هنيئا مريعا مريعا صاحا عمن طبق اللهم أنزل لنا بركات السماء اللهم أمطر علينا من مطر السماء وأنبت لنا من بركات الأرض واسقنا يا الله ونحن عبيدك الضعفاء العاجزين وأنت ربنا الله العظيم القادر يا أرحم الراحمين بحق حبيبك سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وصحبه حق أولياء يا صاحبي صاحب حق صاحبي هذا المقام يا ربنا يا الله أغثنا يا الله أسقنا الغيث ولا تجعلنا من القانطين اللهم أسقنا الغيث سقيا رحمة ولا تجعلنا من القانطين اللهم آمين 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 يا رب العالمين وصلي وسلم وبارك على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه أجمعين والحمد لله رب العالمين اللهم صلي سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد النبي الله
Come on.